تون حبيب تون طبيب تون درد جي دوا. جانب منهنجي جيء ۾ آزار جا انواع، صاحب ڏي شفا ميان مريضن کي. ساڳي جڳهه تي مولوي احمد ملاح فرمائي ٿو ته مرض ٻيا ڄاڻن موران اي طبيبن جا طبيب، مرض ٻيا ڄاڻن موران اي طبيبن جا طبيب، سور لاهج تون سمورا اي طبيبن جا طبيب. ملاح صاحب چئي ٿو حاڪمن جا زور حاڪم اي حڪيمن جا حڪيم. الله تعاليٰ سان مخاطب آهي. ته حاڪمن جا زور حاڪم، اي حڪيمن جا حڪيم، جا بجا تنهنجا طهورا، اي طبيبن جا طبيب، مرض ٻيا ڄاڻن نه موران، اي طبيبن جا طبيب. ملا چئي ٿو ته عرض عاجز جو اگهائي، ڪر اگهي جو ڪو علاج. عرض عاجز جو اگهائي، ڪر اگهي جو ڪو علاج. عرض عاجز جو اگهائي، ڪر اگهي جو ڪو علاج، بخش طالب کي طهورا، اي طبيبن جا طبيب. مرض ٻيا ڄاڻن نه موران، اي طبيبن جا طبيب، سور لاهج تون سمورا، اي طبيبن جا طبيب. مرض ماريو آهين يا مرضي مبارڪ آهي ڇا؟ مرض ماريو آهين يا مرضي مبارڪ آهي ڇا؟ پهچ نه ته ٿيا پهر پورا، اي طبيبن جا طبيب. مرض ٻيا ڄاڻن نه موران، اي طبيبن جا طبيب. خود نمائي مان ڪڍج هن ناخدا کي يا خدا. خود نمائيء مان ڪڍج هن ناخدا کي يا خدا، خود خودي تي ٻار کورا، اي طبيبن جا طبيب، مرد ٻيا ڄاڻن نه مورا، اي طبيبن جا طبيب. فرق فقين ڪين ڪيو فائس ڪيس ڦيرن فراق. فرق فقين ڪين ڪيو فرق ڪيس فقين فراق، حاج حاصل ڪر حضورا، اي طبيبن جا طبيب. معنيٰ چئي ٿو آس احمد چئي نه لهندم ياد آهيم يا خدا. آس احمد چئي نه لهندم ياد آهيم يا خدا. قول لا غفورا اي طبيبن جا طبيب، مرض ٻيا ڄاڻن نه موران اي طبيبن جا طبيب.